السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی نور قرآن تربت ساتھی سوال کہ زنا گناہ گیشتریں اگاں مشت زنی ہے؟ 16 ربیع الاول 1444 بمطابق 12 اکتوبر 2022۔ زنا ءِ توکا مردم سر سنگسار کے، او سکیں بلائیں گناہ اے، مردم رجم بی آئی توکا سنگسار، سنگریج کنگ بی، اگر سور کتگی نہیں بکن۔ تو یہ بھی گناہ ہے، بلے شیں کہ آ وڑا گناہ نہیں کہ مردم سنگسار کنگ بی۔ تو ہرچ گناہ فرق است۔ تو زنا سکیں بلائیں گناہ ہے۔ آئی مقابلہ یہ بھی گناہ ہے کہ وتی دستا وتار برباد کنگ۔ یہ بھی گناہ ہے، نہیں کہ گناہ نہیں۔ اللہ پاک قرآن توکا ایشی چی منع فرمائے۔ سمجھتے نا؟ بلے شیں کہ آئی شدت گیشتریں، آئی گناہ مستریں۔ سمجھات نا؟ تو مردم بزان کہ مطلب شیں کہ یہ دوئیں گناہ توکا زمین و آسمان فرق ہے۔ بہرحال اے نہیں کہ مشت زنی ءَ چی مردم ءَ را دنیا و آخرت دوئیں نقصان ہے۔ دنیا نقصان ہمشی کہ مردم ناقابل بی۔ یہ عادت مردم یقیناً کہ آئی مردانگی یعنی آئی توکا جو رعب دبدبہ یا درو ختم بی، بلکہ بالکل باز، باز، باز نقصان ہے۔ بلے مردم نزان نا کہ مردم بزان من اے چیزا چی نقصان ہے، ہچبر ایشی قریب نہ رو۔ فائدہ چی خامخا مردم ہما کارا بکن، کیا کار مومن شان نہیں، سمجھتے نا؟ تو اشی چی ببچت انشاءاللہ۔ اللہ شمارا اشی چی ببچارینیت، ہمیشہ یہ چیزا چی ببچے۔ امید انشاءاللہ کہ ساتھی جواب چی مطمئن بی۔